Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Donc actuellement, on va dire l'exercice numéro 3, mais le cours il y a le produit scalaire, orienté aux élèves du tronc commun technologique et scientifique, option français. Donc l'énoncé de l'exercice est égal, soit AB c'est un triangle tel que la distance AB est égale à 6, la distance AC est égale à 5 et la distance BC est égale à 7. Première question, montrer que cosinus BAC est égal à 1 sur 5. Alors, غادي نبداو نجاوبو على التمرين. Alors, طلبنا نحسبو كوسينوس بي ا سي، طلبنا نمونطريو كوسينوس بي ا سي تيغال 1 sur 5. دونك غادي نوتيليزيو مبرهنات الكاشي، يعني لا تيوريم د الكاشي. دونك première question, d'après la théorème d'Al-Kashi, on a quoi كنعرفوا بأنه BC au carré est égal à AB au carré plus AC au carré moins 2 fois AB fois AC fois le cosinus ديال BAC. هاد لا غولاسيون ديال كاشي، هاد لا غولاسيون هي اللي بنخدمو بها باش نخرجو هاد الكوسينوس هادي. دونك نجيبو هاد الشي لهاد لو كوتي ونجيبو هاد بي سي او كاري هاد لا كوتي هادي. دونك غتولي لنا 2 fois AB fois AC fois le cosinus ديال BAC est égal à AB au carré plus AC au carré moins BC au carré. Donc, هادشي ما غادي يأتينا cosinus ديال BAC est égal à AB au carré plus AC au carré moins BC au carré sur 2 fois AB fois AC. هادشي شنو غادي يأتي هنا؟ لا ديستونس AB كما قلنا في لي دوني هي 6 إلا درنا ليها au carré plus la distance AC d'après les données il y a 5 نديرو ليها au carré moins la distance BC d'après les données il y a 7 نديرو ليها au carré sur 2 fois AB il y a 7 la distance AB il y a 7 fois la distance AC il y a 5. donc هادشي غادي يعطينا 36 plus 25 moins 49. هنا شحال غادي يعطينا هادشي هذا 2 fois 6 fois 5. اوكي دونك هادشي شنو غادي يعطينا هادشي بعدا هنايا 36 بلس 25 هي 36 بلس 25 هي سميتو هي 61 موان 49 هي 13. دونك هي 13 عفوا 36 بلس 25 هي شحال؟ 36 نورمالمون 35 بلس 25 هي 60 بلس 1 هي 61. دونك 36 بلس 25 هي 61 موان 49 هي شحال؟ موان 49 هي 12. اوكي هي 12. دونك هي 12 sur 2 fois 6 fois 5. 2 fois 6 fois 5 هي 12. دونك هادي الترم هادي غتبقى ليك فينالمون 1 sur 5 de le résultat. دونك داكشي اللي طلبوا لنا انا ديمونطريو كو كوسينوس ديال بي اس اي تيغال 1 sur 5. داكشي اللي وصلنا en appliquant la théorème d'Al-Kashi. ممتاز. Donc la deuxième question A. Donc قال لك calculer le vecteur AP scalaire le vecteur AC. Donc حنا كنعرفوا aussi que donc c'est très simple, c'est une question très simple. كنعرفوا بأن le vecteur AP scalaire le vecteur AC est égal la منظم ديال le vecteur AP
fois المنظم ديال لو فيكتور AC fois لو كوسينوس ديال الزاوية اللي بيناتهم، يعني الزاوية اللي ما بين AP و AC. ممتاز. دونك هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ المنظم ديال المتجهة AP هي المسافة AP فوا المنظم ديال المتجهة AC هي المسافة AC فوا الكوسينوس ديال المتجهة ديال الزاوية اللي كاينة ما بين المتجهة AB والمتجهة AC اللي هي الكوسينوس ديال BAC. ممتاز. دونك هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ La distance AB d'après les données est 6 fois la distance AC d'après les données est 5 fois le cosinus ديال BAC اللي خرجنا هذيك الساعات اللي هي 1 sur 5. Donc 6 fois 5 fois 1 sur 5 هي 6. Donc لقينا بلي AB scalaire AC هي 6. ممتاز صافي. Donc d'abord ندوزو la question B. قال لي on déduire que le vecteur BA scalaire le vecteur BC est égal à 30. Donc هنايا غادي نقولو ليه غادي نبداو ليه نقولو ليه on a BA fois BC. شحال كتساوي هادي؟ BA facteur de combien? De BA plus AC. مزيان. دونك BC استخدمنا علاقة الشغل ورجعناها BA plus AC. ممتاز. دونك ديفلوبيو هادشي. دونك عطاتينا هنا BA scalaire BA plus BA scalaire AC. ممتاز. دونك BA scalaire BA هي la distance BA au carré plus أو لا عفوا موان هنايا BA هي موان AP. دونك غادي ندخلو الموان مع البليس غتولي موان. دونك غتولي لنا موان AB فوا AC. متفقين مزيان. دونك BA au carré BA بعدا اللي هي يعني AB au carré لأن ديستونس BA هي ديستونس AB بحال بحال moins vecteur AB scalaire vecteur AC. Donc la distance AB d'après les données est 6 fois au carré moins vecteur AB scalaire vecteur AC خرجنا هذيك الساعات هو 6. دونك في الأخير عطاتينا 6 au carré اللي هي 36 moins 6 اللي هي 30 دو لو ريزولتا. مزيان. دونك احنا خرجنا دونك لقينا بلي BA scalaire BC est égal à 30. مزيان. هاي لقينا داكشي اللي لقينا. D'abord, la troisième question, regardez que soit H le projeté orthogonal du point A sur le segment BC. Regardez calculer la distance BH. Donc, أول حاجة غادي نقولو ليه. Deuxièmement, أو لا نقول troisièmement غادي نقولو ليه on a اشنو كنعرفو حنايا؟ كنعرفو بأن كنعرفو بأن BA فوا BC شحال كتساوي لينا؟ دونك نطبقو علاقة الشر في هاد الحالة هادي. دونك ندخلو H في هاد لو فيكتور BA en utilisant la relation de charge. دونك عطاتينا BH plus HA. اوكي مزيان. سكالير BC. مزيان صافي هادشي. دونك نديفلوبيو هادشي. عطاتينا BH fois BC plus HA scalaire BC. مزيان.
Donc, هنا شنو غادي يعطينا هادشي هذا؟ غادي يعطينا هي بي اش فوا بي سي، اوكي، موان ا اش، لان اش ا هي موان ا اش فوا بي سي. مزيان. اي بويسكو h d'après la question, h est le projeté orthogonal du point A sur le segment BC. Ok, c'est-à-dire un chemin BC أول نقدروا نقولوا AH est perpendiculaire à BC. D'où je le vecteur AH perpendiculaire au vecteur BC. Je ne sais pas produit scalaire, donc AH scalaire BC est égal à 0. Donc, PA fois BC, chaque يعطينا هادشي هذا كيعطينا هو PH fois BC. Ok, moins 0. D'où حنا دابا غادي شويه بشويه BA fois BC شحال كيعطينا هادشي كيعطينا هو BH fois BC. وقلنا في لا كيسيون بريسيدونت بلي BA fois BC BA سكالير BC رجعت لنا هي 30، دونك هادشي هذا غادي يعطينا هو 30. اوكي مزيان. دونك هنايا إلا بغينا نخرجو BH اشنو خصنا نديرو؟ دونك الوغ هنايا كنعرفو بان BH سكالير BC هي la distance BH fois la distance BC fois le cosinus اللي ما بين الزاوية BC et BH اللي هي égal à 30. donc هنا عندنا BH fois BC fois عفوا هنايا شوف هنايا بلا ما نديرو هاد 30 هادي هنايا نخليوها BA fois BC باش نخرجوها دقة واحدة. اوكي مزيان. دونك هنايا عندنا وهنايا نحيدو هاد 30 هادي. اوكي دونك هنا عندنا BH fois BC fois الكوسينوس ديال الكوسينوس اللي ما بين BC و BH. شوف معايا هنا مزيان هنا سميتو شوف هنا عندنا لو تريونغل ABC. قلنا H est le projeté orthogonal du point A sur le segment BC. Donc هنا عندنا H appartient à le segment BC, c'est-à-dire les trois points B, H, C sont alignés. Donc هنا شنو نقدروا نقولوا على l'angle اللي كاينه ما بين le vecteur BH le vecteur BC شحال كتساوي في نظر est égal à 0. اوكي دونك هنايا الكوسينوس ديال هاد الزاويه اللي كاينه ما بين بي سي و بي اش سي 0. اوكي دونك هادشي شنو غادي يعطينا بي ا فوا بي سي. مزيان. دونك كوسينوس ديال 0 هو 1 دونك غادي تعطينا هنايا بي اش فوا بي سي فوا 1 اللي هي بي اش فوا بي سي est égal à vecteur PA scalaire vecteur BC.
alors finalement غنلقاو بلي بي اش كتساوي بي ا سكالير بي سي سور بي سي. احنا خرجنا اشنو بقى لنا دابا؟ ابليكاسيون نيميريك. اوكي دونك بي اش شحال يساوي؟ بي ا سكالير بي سي خرجنا ديك الساعات هو 30. اوكي ها هو خرجنا ديك الساعات خرجنا بريالابلومون خرجنا 30. دونك غادي نكتبو هنا غادي نسيزيو هنا بي سي لا ديستونس بي سي عطاوها لينا في لي دوني 7 دونك غادي نسيزيوها هنا. دونك فينالمون خرجت لينا بي اش شحال كتساوي 30 سور 5 30 سور 7. دونك هذا الكسر هذا irréductible دونك ما نقدروش نختزلو. اوكي غير الكسر غير قابل للاختزال بالفرنسي. سي ان رابور irréductible. اوكي مزيان. دونك سالينا التمرين والله يوفق وندوزو دابا ان شاء الله التمرين نيميرو 4.